اے سئیں ساݙے پاکستان دی مشہور ترین ہستی ہے، اینکوں ݙیکھو غور نال۔ السلام علیکم، درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک پر۔ سنگت کیسے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرتا ہوں بالکل ٹھیک ٹھاک ہوں گے، خیر خیریت سے ہوں گے۔ حضرت خواجہ محمد غریب نواز رحمۃ اللہ علیہ کے عرس پر میں آیا ہوں، اس کے دربار پر لے کے جا رہا ہوں۔ فاتحہ خوانی بھی پڑھیں گے، سورۃ اخلاص، اس کے وسیلے اللہ تعالیٰ سے ڈھگ ڈھگ ساری دعائیں بھی مانگیں گے۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ آمین۔ اے مالک، تیرا نیک بندہ حضرت خواجہ محمد غریب نواز رحمۃ اللہ علیہ کے دربار پر میں نے حاضری دی۔ یا اللہ، اس کے وسیلے فلسطین کی مدد فرما۔ چھت آلی کڑی ہے۔ چھت آلی کڑی ہک دائیں جو پاوݨی ہے۔ بول چاچا۔ بول تے چلدی نہیں۔ کتنا ہے کڑی؟ کڑی ݙیو۔ اچھا۔ ہاں۔ کیا لگتا؟ کیمرہ تے ہے۔ ایں تاں نہیں لکھیا، اڳوں پیسے وی تاں ہن، ہے نہیں۔ چاڑھی تھوں۔ ہاں، آنے چھوہریں کوں، چھوہریں کوں کیا دوں؟ چلا، چلا، ہلبا، ہلبا، ہاں۔ چڑھا اتے۔ ہاں، ٹھیک ہے۔ شاباش، ہاں، ہاں۔ ہمت کیا، ہمت کیا۔ آ، با، آ۔ اے سئیں ساݙے پاکستان دی مشہور ترین ہستی ہے، اینکوں ݙیکھو غور نال۔ ݙیکھو۔ منہ تے رت کائنی، کیا حال ہے؟ مڈھا ٻاہر آیا ہوئے، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ تازہ۔ بیٹے مدن۔ ٻیا طبیعت ٹھیک ہے با؟ جی ہاں، جی ہاں۔ خوش ہیں؟ ٹھیک ہے۔ ایویں خوش نہیں تے خوش ہیں۔ ایویں خوش ہے۔ ولا ولا توں رہ ڳئیں ست والی سیٹ تے۔ ابا ولا ہݨ دھوتی جانے لالا۔ زور دا ڳو جھولی۔ جھولا تھولا ݙیسیں نا، میں جھولیساں کوں۔ ایݙے واسطے جھولا ݙے، تے ٻیڑی پائے۔ آ، بس چھوڑ یار۔ ٹھیک ہے۔ واہ۔ آ، وجھو دا چڑھا۔ اے میں ٹپے مارݨے۔ اچھا۔ ہاں۔ آ، ہݨ ولا بس کر، ٹپے مارے گرو۔ شاباش، شاباش۔ دادا کوں کھلا کھلا ݙیو بھئی، رات دا ٹائم ہے۔ سستا مال وچ کوئی روزی دی سی۔ کوئی مسئلہ نہیں، تلے ݙے ݙے ݙوائیں کوں۔ یہ اپݨا خیرپور والا ہے۔ یہ اپݨا خیرپور ہے جی۔ میری ایک بچ گئی ہے۔ کیمرہ فٹ ہے۔ تیݙے متھے دی بݨ ڳئی تے بلا پیا ٻلدے۔ کیمرے دی خیر کیا، ہݨ تیݙی آپ دی خیر ہے۔ اچھا، چلو، تیݙی اُݙے کائنی۔ فیس میس کائنی۔ فیس میس کائنی۔ فوٹو والے کنے کائنی ویندے؟ فوٹو والے کنے واپسی تے ویسوں اساں، میں تے وسیم کٹھے ویسوں۔ کلاشی ہے انہیں کنے، او چیسوں ہی نہیں۔ او آہدن اصیل مڑ کے ݙیکھاں، چلسی دھی تیݙی کیتے۔ اوئے، تیݙے فوجی ستے پئے، انہیں کوں جنگ تے بھیجو، تو انہیں کوں نہیں سمجھ پیو۔ اچھا، توں کاروبار تے لڳا ٻیٹھیں اڄ کل بابا۔ صحیح ہے، صحیح ہے، سمجھی۔ نانگ ݙیکھ، نانگ ݙیکھ۔ نانگ نہ رکھو بھائی، تاں او اٹھی تے کوں چمبڑ ونڄے۔ چوہے ہیں نہیں، خیال کریں، مطلب، ہتھ پئے ہونے نہیں۔ اساں نہیں چاہیدے نے، کوئی ہتھ نہیں لیندے۔ ہݨ اڳلے سٹاپ تے ڄلوں۔ اے مندریاں ݙیکھاں، تیݙی دھی دی ہوسی او شاید۔ کائنا سئیں، اساں چھوٹے وݙے بندے ہوں، اساں کوں کتھاں مندریاں پسند ہن۔ کیویں نا؟ ساݙی ضرورت نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فوجی جی، بڑی گڑیا کرے۔ ہیں؟ ہمت کر، ہمت کر، چاچا ویچیا۔ دھڑا دھڑ ویچیا انہیں کوں۔ ہیں؟ ݙیکھ یار، میں تیݙا پرس آہدن ختم تھیا ہویا، بھرا تیݙا پتہ نہیں کیندا۔ نہ، نہ، بس میرا پرس چوری تھی ڳئے، جیب وچ پیسے سمے۔ ݙیکھ، آئی نہیں تے نہیں تھا۔ میرا متھر۔ او بسم اللہ، او میرے اپݨے باغ دے وصل۔ بھڄو، بھڄو، بھڄو۔ سلام کر۔ کیا حال ہے تیرا؟ ٹھیک ہے۔ سارا ملک چھوڑ چھوڑ کے۔ بائے بائے سب ہے۔ ہاں۔ ایکوں چھوڑ ݙے ٻال کوں، توں اتھے ٻہہ۔ ٻال ہے، اے تیرا پتر ہے کیا؟ ٻہہ ڳئے۔ استاد جی، اے نپل پیندے ہالے۔ ہاں۔ سݨیں۔ ہاں۔ کھیر ہالی زنانہ کھڑا پیندے۔ ٹھیک ہے۔ اچھا۔ ڳالھوں ذرا نا موٹا تھیا پئے۔ ہاں۔ زنانے کھیر نال۔ ہاں۔ ٹک ٹاک ایندی سوہݨی سوہݨی بݨاویں میرا بھرا۔ سوہݨی۔ اوئے، کھیر کیڑھا کھڑا پیندے؟ میں تاں کھیر پیندے کھڑوں۔ صحیح ہے، زنانہ آکھ۔ تیرے کھیر نال پلی۔ میں تے کھیر نال پلیوں اساں۔ کہنا میں تاں کھیر تک نہیں لڳدا میرے کوں۔ ہاں۔ میرے کوں توبہ لڳدے۔ تیکوں ݙندوݨ پئے ٻیٹھݨا۔ صحیح ہے، غور نال ݙیکھ۔ جی، جی۔ مانجا پینا کھڑے والی ہے۔ اسی ݙندوݨ پئے پنجان کو، مطلب میلہ کہیں لڳا ہے، کوئی میلہ، کوئی میلہ لواؤ۔ اکھ سرما کیوں نہیں پیندا میرا پتر؟ لڳا اکھ کھڑے۔ سرما کہیں سے پیندا سئیں اساں؟ ہاں؟ اندھیری ونڄو۔ کہیں سے پیندا اکھ سرما، مطلب اکھ نکل پوے۔ ہاں، فائدہ ہے۔ چلو بھائی۔ جُل آ جیا، جُل، اڳے تے۔ اڳے تے کیا کرݨا؟ اڳے تے ونڄو، میں پچھے تے ویندا۔ فوٹو، فوٹو۔ فوٹو پچھݨو۔ فوٹو، فوٹو۔ فوٹو کتنے اچھے گھنے ہیں؟ فوٹو وہ ہے کتنے اچھے گھنے بھائی یار۔ اللہ اللہ۔ مچھیں کوں وڈھ ݙیواں کیا ہے؟ ایویں سن تھیا ٻیٹھے، مڈھا آیا ٻیٹھے ݙیکھ۔ مڈھا آیا ٻیٹھے۔ دھوتا ہویا۔ بھلا کون ہے ٻیٹھے؟ بغیر دھوتا ہویا۔ مڈھا آیا ٻیٹھے، تاں رے۔ بغیر دھوتا ہویا۔ جان کہیں نہیں ݙیندا۔ رات کتنا سمدے ہیں؟ میں؟ ہاں۔ قبرستان ہے۔ بندے نہیں سمدے۔ او تاں تلے توں اتے سمدے۔ اساں دی سم میں صبح گور کڈے گالڑی تے رات ہے۔ ہاں۔ میرا سی وسیم خان۔ جان کر موت دا فرشتہ ہے۔ کوئی مسئلہ نہیں۔ ایندے کولوں وݙے وݙے فرشتے ݙٹھے، اتے چھوٹا جئے۔ اللہ۔ ہاں۔ قاتل گھر دا ہے جی۔ ہاں جی، بالکل، بالکل۔ بھلا گندی پا تے سمو، سویرے روزی نہ کرسو۔ سمو۔ ایک نال سمے سے۔ بھلا لڳ ڳئی توں نا۔ ہاں۔ صحیح ہے۔ اے ہو، کچھ پا پر نہیں غریب۔ ہاں۔ جی، کچھ کرے جوان۔ ہاں۔ ارے بابا، واقعی، اے پچھلا بابا ختم، تیرے کوں وݙا ہے۔ کیوں؟ اساں تیرے کول ہے نا۔ اساں خواب میں۔ نہ، تیرے کول وݙا ہی۔ کیوں؟ ہاں، میں بھلے بیٹھا ہوں۔ ہاں، حقیقت ڳالھ ہے۔ کوڑ نہ مارو۔ نور پیر دے ویلے کوڑ مارݨ شروع کیتے، توں رل ڳئی، اے رل ڳئی، یکے یار، رل میں ڳئی۔ کیا نہیں کوں؟ یار، ہک کون سمجھاوے میرے کو؟ چٹی تیری ݙاڑھی تھیوݨ والی ہے۔ تلے کر، تلے نہ ون٘ڄ، اتھیں بس، بس، بس۔ نہیں، بس۔ ہاں، بس۔ استاد جی، ایری ݙیکھو آ۔ ݙیکھ، ݙیکھ، رو نہ ݙیکھ، ݙیکھ۔ ݙاڑھی، ݙاڑھی ہے لسانس ہے۔ ݙاڑھی، ݙاڑھی۔ تہاکوں نہیں پئی نظردی۔ ہاں۔ تے سالی کا چھلے آلو بڑے ہوندے۔ یار۔ پچھ عثمان کیویں ہے؟ پستول اپݨے چھوہر ہے۔ اے کیویں ہے؟ رحمت بی بی the ہے نا۔ 120 روپے the sale ہے۔ اے بندے مار سی، اے کتنے دی ہے؟ بندے مار سی، اے وی 120 روپے۔ دوے دی نال ہے، میں کو رکھ۔ ہاں، ہاں، اڳی دے ہن جلو۔ ارے جی، تساں کو خام خا۔ اڳی دے ہن جلو۔ پولیس والے بند کیتے۔ اے رحمت بی بی کیتے ڳیا نا سامان۔ کیا گھنو تو کر؟ دیکھ۔ تے کیڑیاں نہیں رکھی بیٹھو۔ دور میں کہ سوچی ساتھ دی کرڑی آ ڳئی ہے۔ قرآن دا واسطہ ہے، کیڑے نے زہر ہی نہیں، تے بندے مر پوندے، کہیں کوں چمبڑ ڳیا تاں۔ اچھا۔ ماسک لا کر کرونا ڳئی ادا۔ جا ڳئی۔ سردارا۔ اے ݙیکھ، اے ہے تیری دھی دا ݙیکھ سامان پاوݨ دا۔ نہیں، اے جیڑھا ٻئیاں دے ونگاں دا وجہ ہے۔ وݙی۔ کیا ݙیسی؟ یار توں میری ڳالھ من یار، شربت لینی یار، پیسے ہی نہیں، چتنے نا، پچھلے واری کیویں بݨیا؟ کہنا بھائی، کہنا نہیں لینے پکوڑے۔ کیوں؟ اچھا، پچھ، پچھ، پچھ۔ مندریاں دے، اوئے۔ ہندوستان چوں آئے پیا تھا۔ ہاں۔ مندریاں۔ میں ڳالھ کراں، برا لڳ ون٘ڄے۔ کوئی مسئلہ نہیں، کر دے توں، ٹینشن نہ گھن۔ کیڑھی ڳالھ تے بݨے دے؟ ݙیکھ گھن، یکا سامان دی ویڈیو بھر گھن سارے دی۔ آ، ہݨ اڳے دا جو لڳے سٹاپ ڈھیر ہے۔ کتھاں ون٘ڄݨے؟ اڳے سٹاپ ڈھیر ہے۔ میں مر ویساں گھمدے گھمدے۔ ہاں، بس آئے تاں اندھے تہاݙے آسرے کیتے سے، ہݨ تساں نہ ساتھ ݙے، مارا ون٘ڄو۔ اے توف اتھاں ڈھڳ رکھی کھڑے، انہاں کوں بھیجو فلسطین اتے کہ بم پھٹاون۔ ہاں۔ اے ݙیکھا۔ فرنیچر آیا لا تے گدی بن۔ اوئے، اوئے۔ گھن یار، گھن کی اپݨی بیٹی کیتے سامان گھن۔ رحمت۔ رحمت نور۔ رونا پتہ کرے۔ رحمت نور۔ اڄ تاں یار توں صاف ستھرا لڳا ودے یار، کی کم کہیں نہیں ملیا، کیا بݨدا ہے؟ کم کہیں سے کیتا کوئی نہ۔ اے کتھاں کراوے؟ ساکوں سݙیس۔ ہاں، میں سݙیم۔ ٻال تیݙے تاں آئے ودے ہن، اُݙوں دے، ایݙوں دے سارے آئے ودے ہن۔ میں تاں ودے ہاں، میں کیا کرانا ہے؟ ذرا مٹھائی دی دکان کا ملا یار۔ تو بولا کیوں اتھاں کیا کرانا ہے؟ میلہ گھمݨ نہ ہوا۔ کیا ہر شے پراݨی تے ݙٹھی ہوئی ہے۔ ݙٹھی ہوئی ہے، بھلا نواں سال تے نویں میلے تے نویں ہر جگہ۔ ہݨ توں پکوڑے لیسیں کہ نہ لیسیں؟ کیوں؟ شربت وچ، شربت روح افزا۔ یار، پچھلے پیری تیݙی۔ ہن تو گھٹ کیا لے سکیا؟ بھلے کیا ہے بھائی؟ 100 چھک گھدے سے۔ ہیں؟ 100 چھک گھدے سے۔ 100 چھک گھدے؟ ہاں۔ کوئی مسئلہ نہیں۔ تیرے سمے پند گھدے۔ ملک بھلا ایویں نہ کر۔ یا ہے ساݙی ہے یا۔ اپݨے نال نال ریاض کی تو کہیں لے کے آئے۔ واہ ملک واہ۔ یقین نہیں۔ لبے میلہ لڳے سارے لاڳے۔ مرے دا گھر ہے۔ اݙے ہی، اݙے ہی۔ پراݨی رن کنے، نویں رن کنے؟ وہ ہک رن ہے، پراݨی وی تے نویں وی۔ کون آ کے ذکر رن؟